السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ تے میں ملک زیاد اقبال تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل چولستانی ولاگ۔ تے امید کرنا سارے ٹھیک ٹھاک ہو، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے بیل آئیکن کوں آل کر گھنو۔ تے اساں تہاکوں ݙسیسوں اڄ کہ رایا کیڑھی پوزیشن تے کٹݨا چاہیدا ہے۔ اساں تھوڑا جیہا ݙو ہک ݙینہہ مصروف ہاسے تے لیبراں ساݙے رایا وڈھیندیاں پئن۔ اساں ہݨ آ کے ݙٹھے سے، لیکن جیڑھے حساب نال اساں وڈھواوݨا ہئی، اوں حساب نال کائنی وڈھیندا پیا۔ تے اساں ہݨ آئے ودے سے رایا پھرݨ، وی کیڑھا کیڑھی پوزیشن اچ کیڑھے ویلے وڈھواوݨا چاہیدا ہے۔ تے تساں وی اے غلطی نہ کرائے کہ جیویں کہ مطلب کہ دل کرے لیبر وڈھ ݙیوے، ایندے نال ٻہوں سارا نقصان ہے۔ اے ݙیہدے پئے وے، اے جنڈ رایا بالکل ساوا کھڑے تھیا۔ ایکوں 2 توں 3 ݙینہہ ہالی دیر ہے، اے تاں وڈھیا ویسی۔ تے ساݙے وچ رائے دے ݙو ورائٹیاں ہن، تے جیڑھیاں اساں کاشت کیتیاں ہن۔ تے ہک ورائٹی تاں اے ہے تہاݙے سامݨے، تے ٻئی ورائٹی جیڑھی نا، او ڳچھے آلی ہے، او وی تہاکوں ونڄ کے میں ݙکھینا۔ اے ہے رایا وڈھݨ آلا، جیڑھا کہ ایں پوزیشن تے وڈھ گھنݨا چاہیدا ہے۔ اے تہاکوں نظر آندا پیا ہوسی سامݨے، ایں پوزیشن تے رایا وڈھ گھنݨا چاہیدا ہے، کیونکہ ہالی ایندی پھلی کھڑی ہے ساوی بالکل، تے ایں پوزیشن تے ایکوں وڈھ گھنݨا چاہیدا ہے۔ تے ہݨ میں تہاکوں ڄل کے ݙکھینا، جیڑھی ساݙے ݙوجھے رائے دی کاشت ہے، او وی تہاکوں میں ونڄ کے ݙکھینا کہ اوندی کیا پوزیشن ہے۔ او ڳچھے آلا رایا ہے تے اے جیڑھا لڑی آلا ہے۔ رائے دے وچوں جیڑھا ٹپݨا ٻہوں اوکھا کم ہے۔ میں غلطی کیتی، وچوں ٹپدا پیاں، ول ݙیکھو کیا بݨدی ہے۔ ہݨ رائے دے وچوں ٹپ آیاں تے اے ݙیہدے پئے وے ورائٹی۔ اے ساݙے ݙوجھے بیج دی ورائٹی ہے، جیڑھا کہ ڳچھے آلا بیج ہے۔ ݙیہدے پئے وے۔ لیکن میکوں حساب نال جیڑھا نا چس نہیں کریندا پیا، کیونکہ ایندا اُتے آ تے وزن بڑے، ٹھیک ہے نا، جیڑھا ہی بݨے۔ تے تہاکوں میں ونڄ کے ݙکھینا ٻیا وی جیڑھا مطلب کہ پکیا کھڑے وچ، پھلیاں جیندے پکیاں کھڑے نے، پیلیاں تھیاں کھڑے نے۔ اے ݙیہدے پئے وے، اے جیڑھا رایا کھڑے نا ساوا بالکل وݙا جیڑھا، اے سارا ڳچھے آلا بیج ہے، ایندی ورائٹی الگ ہے۔ تے اے چیک کرو، ایندی ورائٹی جیڑھا نا الگ ہے، تہاکوں جیڑھا پچھلا ݙکھایا میں، اوندی ورائٹی الگ ہے۔ اے ہے بیج جیڑھا نا ڳچھے آلا، اے چیک کرو۔ ایندا وزن جیڑھا نا منڈھ توں ڳچھا بݨ ونڄے تے ڳچھے آلا ہوندے توڑ وی۔ تے اے چیک کرو، او جیڑھا تہاکوں پچھلا ݙکھایا میں، اے او ہے، اے نواں بیج ہے جیڑھا کاشت کیتے۔ اے سارا ڳچھے آلا ہے تے اے ݙوجھا ہے۔ اے تقریباً جیڑھا سارا تہاکوں نظر آندا پئے، اے سارا ڳچھے آلا بیج ہے۔ تے اے اساں ہک تجربے واسطے بیجے سے، بھئی ایندا ایکڑ دی کیا پوزیشن آندی ہے، کتنے ایوریج ݙیندے، تے تاں واسطے کاشت کیتی ہے سے۔ تے تہاکوں نیکسٹ جیڑھا اے نکلسی، تے ول تہاکوں ایندی اوسط وی ݙسیسوں بھئی اے ایکڑ کتنے مݨ ݙے چکے۔ تے ساݙے نال نال رہوائے، تے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے بیل آئیکن کوں آل کر گھنو۔ تھوڑا جیہا 2 منٹ واسطے میں تہاݙے کنے وچھی گھنساں، میکوں ساہ وی چڑھیا کھڑے تے راہ دے وچ ٹپݨا بڑا اوکھا کم ہے۔ اے ساݙے نال ودن مولانا صاحب عبدالخالق صاحب، تے انہاں کوں ساݙے کنے وی زیادہ تجربہ ہے۔ تے اے ݙیہدے پئے وے جیڑھے اے رایا جیڑھا نا سفید تھیا پئے، ایکوں آہدن سبز مکھی۔ تے اے اس ٹائم لڳدے جیڑھے ویلے رائے دی کاشت لیٹ کیتی ونڄے، اے تاں لڳدے۔ تے پہلے نمبر تے چاہیدا کہ آپاں کوں رایا جیڑھا نا سب توں پہلے کاشت کیتا، جیڑھا ٹائم تے مقرر ہووے، اوندے مطابق جیڑھا نا رائے دی کاشت کیتی ویندی چاہیدی ہے۔ تے تہاکوں میں ونڄ کے ݙکھینا۔ ساݙا پیا ہے رایا وڈھیا۔ تے اساں جیڑھے ویلے ہݨ آئے سے نا، اساں انہاں کوں روکے سے بھئی ایں جیڑھا نا رائے دی پوزیشن کائنی وڈھݨ آلی۔ اے ݙٹھے وے نا، اے ہے نقصان، کیونکہ ایندی پھلی ہالی بالکل داݨے چ کائنی، جیندے وچ داݨا بالکل بݨ ونڄے، موٹی پھلی ہووے، او بے شک وڈھوا گھنو۔ جیویں کہ اے تساں ݙیہدے پئے وے نا، ایکوں ہالی دیر ہے۔ تے ایں پوزیشن تے ہووے تے بندہ وڈھواوے، ٹھیک ہے نا۔ اے ماشاءاللہ دے ایندے داݨا بالکل بݨ چکے۔ اے تہاکوں میں کھول کے ݙکھا ݙیواں۔ اے ݙیکھو، اے جیڑھے ایندے وچوں داݨے نکلن، اے او ہن۔ اے رایا وڈھیا۔ تہاکوں اساں ݙکھا ݙتے سے آپ دا رایا وی، ݙو ورائٹیاں ہن جیڑھیاں ݙوہیں تہاکوں ݙکھا ݙتن۔ تے اساں ݙوہیں دا وی ٹارگٹ ایں واری لاوݨے کہ ݙوہیں جیڑھے رائے ہن ایکڑ دی کیا اوسط ݙیندن۔ تے تہاݙے نال وی شیئر کریسوں، ݙوجھے پھلی والے دے وی تے ڳچھے والے دی وی، ݙوہیں the average جنوں تہاݙے نال شیئر کریسوں۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے بیل آئیکن کوں زور نال دبائے تاکہ گھنٹی وڄدی رہوے تے ساݙی ویڈیو تہاݙے کنے سب توں پہلے آوے۔ ٹھیک ہے نا؟ تے ساݙی ویڈیو کوشش کرو کہ پوری ݙیکھو، وچ سکپ نہیں کرݨا۔ تے ویڈیو پوری ݙٹھی کرو تے تاں انفارمیشن دا تہاکوں پتہ لڳسی بھئی کیا اساں تہاکوں ݙسیندے پئے سے تے کس دے بارے ݙسیندے پئے سے۔ ݙیکھو نا، اصل چیز تاں ہوندی ہے جیڑھے ویلے اساں تہاکوں انفارمیشن ݙیندے سے نا، تے تساں او انفارمیشن سݨدے وے، ݙیہدے وے بھئی اے کیڑھی پوزیشن ہے، کیڑھی پوزیشن تے ویڈیو بݨدی پئی، کیڑھے ٹاپک تے ویڈیو ہے۔ تے اوکوں کوشش کیتی کرو کہ ساری ویڈیو ݙیکھو، تاکہ تہاکوں وی علم تھی ونڄے چیز دا۔ جیویں مثلاً کہ تہاکوں چیز دا پتہ نہیں ہوندا بھئی اے ہݨ رایا کیڑھی پوزیشن تے وڈھواوݨے، کیویں کرݨے، تاں اوندے بارے اساں تہاکوں ݙسیندے پئے سے۔ تساں او ساݙی ویڈیو پوری ݙیکھسو نا، تے تہاکوں پتہ لڳ ویسی۔